مون کي ته اعتبار ئي نٿو اچي ته ائين ڀنڀور کي باهه وٺي ويندي. مون ته سکڻي هڪڙي چڻگ اڇلائي هئي. هي ته ڀڀڙ ڪيئن ٿي ويو؟ خدا جو قسم آ بانو، واقعي هي تون به وڏي فلم. ڇا ته ڊرامو ٺاهيو اٿئي. ايڏو زبردست اسڪرپٽ. وري مٿان وڊيو جي انٽري. مان ته اصلي دنگ رهجي ويس. سالار خان تان ماين جا مڪر ڏٺا ڪاتي. هاڻي ڏسجانء ڪيئن ٿو نادر سدوريء کي گهر مان ٻاهر ڪڍي. اڃا ٻيو ڪجهه به رهيل آ ڇا؟ سالار خان جيسيتائين نادر انهي غريب جي ڌيء کي هن گهر مان ڌڪا ڏئي ٻاهر نٿو ڪڍي نه تيسيتائين مان سک جو ساهه نه کڻندم. واهه جو ميروء جي رنڌڻي ۾ رولو وڌو اٿئي. هاڻي پاڻهي پنهنجو پاڻ ۾ وڙهي ڪمزور ٿيندا. پهريان سدوريء کي ڪاڪ جا وڻ ڏيکاريندس، پوء انهي ميروء کي موڪليندس مامن ڏي. وڏي آئي ڀائرن جي ملڪيت تي حڪومت هلائڻ واري. ها. ها پر ڪم خيال سان ڪجانء، ائين نه ٿئي ته اڳئين ڀيري وانگر وري فلم ٻه بتي اسان جي ڳچيء ۾ پوي. هاڻي ائين ڪونه ٿيندو. هاڻي مان ڪم پڪو ٿي ڪيان. اڄ به سلطان جو فوٽو کڻي سدوريء جي ويهاڻي جي هيٺان رکي آئي آهيان. جنهن مهل نه نادر اهي فوٽو ڏٺا، ان مهل سدوريء جو اهڙو ته حشر ڪندو، ائين ته ڌڪا ڏئي گهر مان ٻاهر ڪڍندس. وريام، او وريام، ادا مون کي بندوق کپي يار. جلدي ڪر مون کي بندوق ڏي، بندوق ڏسين ڇا ٿو، بندوق ڏي. تون بندوق جو ڇا ڪندين؟ هي وٺ ڏهه رپيا، هو جيڪو اسڪول وارو ڇولن وارو اٿئي نه، اتان ڇولا وٺي وڃي کاء. پيسا نه کپن، پيسا پاڻ وٽ کوڙ آهن کوڙ، بندوق کپي بندوق. منهنجي مٿي تي خون سوار آ خون، مان اصل ئي ڪونه مڙندس، اصل ئي اڦٽ ماريندس اڦٽ چمچن جي دعا سان. هيڏي ڏس ڀاء مون کي بندوق ڏي. تون بندوق کي ڪندين ڇا؟ ڀلا اهو ته ٻڌاء تون ڪنهن کي ماريندين؟ اهو پوء مان توکي ٻڌائيندس ته مان ڪنهن کي ماريندس. اڄ مان ٺپ ئي نه مڙندس. بابا ڪجهه به ٿي پوي مان ٺپ نه مڙندس. بس جلدي ڪر يار رت تيز آ گرم آ چمچن جي دعا سان. پهرين مون کي اهو ٻڌاء ته بندوق هڻندين ڪنهن کي ته پوء مان کڻي اچان. توکي ماريندس توکي. ڇو ڀلا تون مون کي ڇو ماريندين هان ٻڌاء. اهو انهيء ڪري جو تو اڃا تائين پروء کي ناهي ماريو. چمچن جي دعا سان. اڙي پوء نڀاڳا تون وڃي پروء کي مار نه. تون مون کي ڇو ماريندين؟ پروء کي ٿو ڏسان نه، هٿن پيرن مان ساهه ئي ڇڏائجي ٿو وڃي. جيئن ٿو دڙڪو ڏئي ته پوء. ٿورو ويجهو ٿي. پوء مان پوء ڇا؟ تون مون کي مارڻ ايندين؟ ها؟ نه نه، خبر ڇا آهي، وڏن ڀائرن سان جهيڙو صحيح ناهي چريا. نه نه ڀاء نه ائين نه، تون گوهر جو ڀاء سمجهه منهنجو ڀاء. چريو هي چريو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.